ناظرين نيو ڪراچي جي صنعتي ايريا ۾ ٻن فيڪٽرين ۾ باهه وسائڻ دوران چار ريسڪيو اهلڪار فوت ٿي ويا. نيو ڪراچي صنعتي ايريا جي ٻن فيڪٽرين جي باهه وسائڻ دوران عمارت ڪرڻ سبب چار ريسڪيو اهلڪار فوت ٿي ويا. ڪلهه صنعتي ايريا ۾ ٻن فيڪٽرين کي باهه لڳي. رات دير سان ڪولنگ عمل دوران عمارتون ڊهي پيون. هڪ توليا ۽ ٻي اسپيئر پارٽس جي فيڪٽري کي باهه وڪوڙي وئي هئي. باهه وسائڻ دوران چار ريسڪيو اهلڪار فوت ۽ 11 فائٽر سميت 13 ڄڻا زخمي ٿيا هئا. فوتي ريسڪيو اهلڪارن جي سڃاڻپ محسن، افضل، سهيل ۽ خالد شهزاد جي نالي سان ٿي آهي. ريسڪيو عملدارن موجب چئنين فائر فيڪٽر جا لاش سهراب ڳوٺ تي واقع سرد خاني مان وارثن حوالي ڪيا ويا. حيدرآباد واسي محمد سهيل جو مڙهه وارث حيدرآباد کڻايا ويا. اختيارين موجب وائر مين خالد جو مڙهه وارث شاهه فيصل ٽائون کڻايا ويا. فائر فيڪٽر محمد حسين جو مڙهه نيو ڪراچي روانو، محمد افضال جو مڙهه وارث ملير کڻايا ويا. واقعي جي زخمين کي طبي امداد ڏيڻ جو عمل جاري آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बेनज़ीर कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro WhatsApp 03337078860 033370251 6 Talib Hussain 03171310960.